سلامتنا تقبل زخبركم تعزبتنا نلومي عربي 21 قنبت فرق معلتن فرعانس تدالوه زينا ومسنادونا نفلم مالونا نمكت تالكم بخبر زعدم ماكدا حقوسيه فلما كأند نتبتاتهم مرحتي بوركينا فاسو هانغارن مونغوليان نيوهانا مدخل سريدو إيرترا عم مسمار شوتوتات ميلينيوم عبيت عوتات تكون أتفان أوت أزنو بإيرتراين بعلنا تنت باستفلالية معروق عقبابات يتنبلوا اللوم إسرائيل فلسطينية ومن قصاص حماس مقراص تخصي كقبرو تسمامي عام أمريكا ببحر دوب تشاينا مركب وقع كم زنك أسعصت تقديتو عب أنتاركتيكا جزوف انبابرد تجميعو نبحري كم سأتوه تقاليهم زرزر زينا بريزيدنت بوركينا فاسو روش مارك كوبره بريزيدنت هنغاري جانوس أدر كمول بريزيدنت مونغوليا كاتماجين باتولغا بمغنيات انبل مبل 3 عمت ناتسنت ناب منغستن حزبن إيرترا نيوهانا ملخت سريدوم بسم حزبتاتو من منغستاتو من سمومن أبز سلدو ملختي اتوم مراحتي أبزا كبرت علت ناتسنت نحاو حزب إيرتران منغستو نيوهانا كنبل كبري سمعنا دحر مبال نبريزيدنت إسياس مولود عنا نإيرتران حزبان دما سلامن معبالن تمنيوم بريزيدنت هنغاري جانوس أدر بتوسخي هاجرو مس إيرترا زلوا حونتاو زمدنان نحبراو ربحاتات زغلغل متحجازن نمعزاز زلوا بهج غليصوم بعلنا تنت نمدماغ بدرجة هاجر مدلوات كجبر تنحلهم زي قطعات مكلها الكوفيد 19 أبجمت بمئتو بوسن تستف النت زقرب مسنادوتات كم تتصفف تحبيرهم جازيتنيا برها أسفها مس أمباسادر زمد تخلين زكايدوك المحتت بملكع تبصب عدالي ولا جرمسكال جرز جهر كأربعين صنبل زخري مبل 3 عمت ناصنت إيرترا وترو نخل دلوات أب تحت الزبل تيما بلعل معارك دمو علو ككاد صنح مدلوات كم استتصاففه كوميشنر بهالن سبورتن امباسادر زمد تخله مس إيرينا أب زقبرك على محتت حبيرو نزي صنبل زي كاب قدم 3 وارح جميرو مدلوات كجبر مصنح زتقسا امباسادر زمده እቲ ምድላዋትን ዝቐርብ መሰናዶታትን ንቕጥዕታት ምክልኻል ኮቪድ 19 ኣብ ግምት ዘእተወ ምዃኑ ገሊጹ እቲ መደባት ምትእኻብ ህዝቢ ዘይብሉ ይኹን እምበር ብ22-23 ጉንበት ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ነቲ ጽምብል ዘድምቕ ውድድር ጉጅለታት ባህሊ ሙዚቃዊ ኮንሰርት ድራማታትን ትልሂትን ከምኡውን ካልእ መሰናዶታት ከም ዝቐርብ ኣምባሳደር ዘመደ ኣብሪሁ ሰለስተ ንህዝቢ ዝቐርብ መደባት ኣለና በዚ መሰረት تحدي أبعدت 22 زخيد معدل سلمات نايتن عوتات أبزود الدرات زخنا زوها بلو أقات أمخوني أب 23 إتن 3 قدامات بفلاي أب بهلن أب درفن موسيقى زتعوتا كومونا بتلهيت زتعوتا إذا أتن زغربو ناي كباب خلت ساعات فرقان ناي جل بحلي ويدما كونسرت زون بغتتا زم حلالف كهليو مالتي እቲ ወግዓዊ ጽምብል 24 ጉንበት ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣብ ስታድየም ኣስመራ ብውሱን ቁጽሪ ተሳተፍቲ ከም ዝካየድ ጠቒሱ ድማ ሰልፊ ሰራዊት ብዓይነቱ ፍልይ ዝበለ ልዕሊ 50 ሙዚቀኛታት ዝሳተፍዎ ብያታውን ዘበናውን መሳርሕታት ሙዚቃ ዝተሰነየ ባህላዊ መደብ ክቐርብ ምዃኑ ኣፍሊጡ لعل حامسا زخونو موسيقانياتات ناي زهاجر تملوز بهالو زتواصو زبناون ياتاون مسارياتات بزحازو ناي بهال مدب ككايدي مالتي سلازي عبي كونسرت ناي سيمفوني ملكع زلو ككبري مالتي عبزو زخيد بملو تزقرب درفتات كا نهاجر زوكل نخلهم بهراتنا زوكل كوينو كقرب مخانو يحبر مالت
ንናይሎ ዓመት ቴማ በዓል ናጽነትን ትርጉምን አመልኪቱ ኣብዝሃቦ መብርህ ድማ አምባሳደር ዘመደ ሃገርና ኣብ ዝኾነ እዋን ኣለኹ ዝብል ህዝቢ ስለ ዘለዋ ነዚ ናይ 30 ዓመታት ቆራጽነት ህዝብናን ሓይልታት ምክልኻሉን ንምንጽብራቕ ዝተመርጸ ምዃኑ አገንዚቦ ወትሩ ንኹሉ ድልዋት ክበሃል ከሎ ግን እንታይ እዩ ጥቕሉል እዩ ዝሕጂ ኣብ ዝኾነ ንሃገር ተሰክፍ ንሃገር ኣብ ሓደጋ ዝእቱ ነገር ክመጽእ ከሎ ድልውነቱ ሙሉእ ምዃኑ ንምርግጋጽ ወይ ድማ ንምዝካር ተባሂሉ ዝተገብረ እዩ እቲ ብ22 23 24 ጉንበት ዝቐርብ መሰናዶታትን ካልእ መደባትን ብኤሪ ቲቪ ብቐጥታ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ድማ ብመርበብ ደንደን ሚድያ ክፍነዩ ብምኽንያት ጽምብል መበል 30 ዓመት ናጽነት ኣብ ዞባታት ክካየድ ጸንሐ ተመሳሳሊ ምድላዋት እውን ከም ዝተጻፈፈ ወኪላት ኤሪና ሓቢሮም ኤርትራ አምስማር ሸቶታት ሚሊዮን ዓበይቲ ዓወታት ከም እተጓናጸፈት ዝዝከር እዩ ነዚ እወታዊ ገስጋስ ኣብ ሸቶታት ዘላቒ ልምዓት ክደግሞ ትሰርሕ ከም ዘላ ድማ ሚኒስትሪ ጥዕና ገሊጽሎም ጋዜጠኛ ዳናይት ገብረህይወት ብመልክዕ ዜናዊ ጸብጻብ ዘዳለወቶ ትሕዝቶ ይስዕብ ኤርትራ ኣብ ምስማር ሸቶታት ሚሊዮኒየም ዝተጓናጸፈቱ ዓበይቲ ዓወታት ኣብ ሸቶታት ዘላቒ ልምዓት ክደግሞ ትሰርሕ ከም ዘላ ሚኒስትሪ ጥዕና ሓቢሩ ኣብቲ ሚኒስትሪ ዳይሬክተር ፖሊስን ውጥንን ኣቶ ተወልደ ዮሃንስ ንኤሪና ኣብ ዝሃቡ ሓበሬታ ሸቶታት ዘላቒ ልምዓት መቐጸልታት ሸቶታት ሚሊዮኒየም ኮይኖም ህዝብታት ዓለም ብሰላምን ምትሕግጋዝን ኣብ ጎደና ምዕባለ ዝምርሽሉ ኩነት ንምፍጣር ዝዓለሙ ኣህጉራዊ ኣጀንዳ ከም ዝኾኑ ብምጥቃስ ውህደትን ህላወ ዘዋሃህድ ኣካልን ንዓወቶም ኣገዳሲ ከም ዝኾነ ኣብሪሁ ሸቶታት ሚሊዮኒየም ኩላህና ከም ንፈልጦ ካብ 2000 ክሳብ 2015 ዝተተግበረ 8 ዕላማታት ዝነበሩ እንጂ ኣብዚ ሸቶታት ሚሊዮኒየም ኤርትራ ኩላህና ከም ንፈልጦ ብፍላይ ሸቶ ሚሊዮኒየም 4 5 6 ንጥዕና ዝምልከቱ ማለት እዩ ጽቡቕ ዓወታት የተመዝጊቡ ዝኻ ከም ኣካል ናይቲ ኣብ 30 ዓመት ዝተኻየደ ጻዕሪን ዝተመዝገበ ዓወታት ንጥቀስ ካል ሸቶታት ሚሊዮኒየም ካልኦት ሸቶታት ወሲኽካ ሸቶታት ዘላቒ ምዕባለ መጽኦም ማለት እዩ ሚኒስትሪ ጥዕና ነዞም ሸቶታት ንምዕዋት ነቲ ኣቐዲሙ ኣውፂዎ ዝጸንሐ ፖሊስን መምርሒታትን ምስቶም ሸቶታት ብዝሳነ መንገዲ ዳግማይ ከም ዝኸለሶም ምትዕርራይ ከም ዝገበረሉን ዝገለጸ ኣቶ ተወልደ ከም ውጽኢቱ ኣብ መቓን መሰረታዊ ክንክን ጥዕና ምርግጋጽ ኣድማሳዊ ሸፈነ ጥዕናን ምሕያል ስርዓተ ጥዕናን ሓጋዚ መርሓ ጎደና ተዳልዩ ይስርሓሉ ከም ዘሎ ገሊጹ ካብ 2017 ክሳብ 2021 ዝኸይድ ስትራቴጂያዊ ውጥን ኣዳሊና እዚ ስትራቴጂያዊ ውጥን ህጂ ነቲ ሸቶታት ዘላቒ ምዕባለ ንምትርጓም ወይ ኣብ ግብሪ ንምውዓል ዝሕግዘና ኣሰራርሓ ወይ መርሓ ጎደና ኢና ምፂናዮ ማለት እዩ ህጂ እዚ ኣብ ትግባር ምስከድና ሓደ ዓመት ኣብ ጉዕዞ ናይ ትግባር ናይ ስትራቴጂያዊ ውጥን እዚ ምስከድና እቲ ትግባር ዝያዳ ንኽቃላጠፍ ኣድማዕ ንኸውን እንደገና ክንክንሶ ኣለና ኢልና ምስ ዓለማዊ ጥዕና ዞባ ኣፍሪካ ተሰማሚዕና ሓደ ጉጅለ ናይ ክኢላታት ኣብ ኤርትራ ከም ዝመፁ ጌርና ሰፊሕ ዝኾነ ዳህሳሳዊ መጽናዕቲ ጌርና ናይ ተግባሪ መርሓ ጎደና እንደገና ኣዳሊና ማለት እዩ እሱ ጥራይ ዘይኮነ እቲ ካብ 2010 ኣትሒዙ ክስርሓሉ ዝጸንሐ ፖሊሲና እውን ነዚ ሓድሽ ዝተፈጥረ ኩነታት ዓለማዊ ኩነታት ንትዕራይ ብዝብል ሓሳብ እንደገና ካብ 2021 ክሳብ 2030 ዝኸይድ ሓድሽ ፖሊሲ ኣዳሊና نسرحلنا مالتي أب شحن شعتميتن تسعن حدن حدا شح كاب 100,000 زنبرة متن موتاديتات أب أوان وليد ناب 485 110 شوعاتن كاب حدا شح زنبرة متن موت عشلات ناب 44 كم أون 150 حدن كاب حدا شح زنبرة موت تحت حدا عمت ناب 33 كوردن كلا أجل جلود قد محرسي 95 ميتاويت شفنا كتابت كأتيس عن 4 ميتاويت كم زبط صحة عطو تولد بتوسخ أرديهم بمسرت زي زتجلت أب مجمرتا شحن شعتمي تنتيس عتات متعني موت عديتات
كاب أستات 100 شح حدا شح زنبرة أب كلتشان 16 أب زتجبر مصنعتي إتي قطرين أب 485 وريدو الله اتخبط صح زدل تارجت 346 متاني موت عشلات تحت حد عمت إذا بسمياو مسمر ملك تجيرو زلو كاب أستات حدا شح قلعت أما جمرتاتي ساعات إذا أكل مت موت قلعية قات منيرو تقطري حجنا بسلاسان سلستان وريدو له إذا أكل تشن 16 نفس تجبر متصنعتيو متاني موت هتسانات تحت عمشت عمت الدماء إذا بقى مسمر تجيرو زلو كاب أستاد حدا الشح قلعت 210 شوعتن قلعت بموتي في الليونيرم تقطري أكل تشن 16 نفس تجبر متصنعتي نبار بعنا 4 وريدو له تخبط صح زدله ني حمشت عمت تارجت سلاسان كلتنيو تكالات عنا تمالاليسن لكن محرسي تشيك زجبرا عديتاتيو اتميتاويت أما جمرتاتي ساعات شحنش عتميتين عن حدا 10 مئتاويت راح ينيرو إذا قطري أكل تشحن 15 نفس تجبر مصنعتي 95 مئتاويت بتيح الله شفنا كتابة حدا كابتي إيرترا أب شوتات مليونيوم زت عوتة اللي كانت أقدمه زت جلسة اتميتاويت دما 9 مالت 9 مئتاويت بتيحو الله نتمحلالفت حمامات بزملك الدما أقلقلوت قدم حرسي كابز قبرا لعلي 9 شحديتات بادو نتبي 10 شمونتا ميتاوي تراي تسكمتي HIV AIDS كوينان متصنحن زتقساعتو تولده حمامات عصون تيبن سقات هزباوت عنا أبزي كونولو درجة كم زبطحو عبريهم أما جرشان نريو زرقحي HIV أب أقلقلوت قدم حرسي زرخبا عديتاتيو أب مجمرتا كلتشن 4 كلتنت بحموش ينيرو أب كساب كلتشن شدشتن رؤي لطاطا URU أب زجزيزي أقلقلوت قدم حرس خجبرا خبز متصع لعلي 9 شح زبصحة عديتات بادو نتبي 10 شمونتا مئتاويت كاب انطرحين تسكمتي HIV AIDS كوين نصنحين أب مينستر طعنا دايركتور بوليسن وطنن آتو تولد يوهانس أب موداتا بقوع وحوس بقليلو خركب زخئلن بنقوح تساتفو هزبي زرقاقتن زتمالئ أقلقلوت عنا نمزرقاح عطوب صعرتاتي كايد كمزالو قليتهم شوطاتا زلق لمعات متفاق دخنت موقات اميت موحاس ملوت عنا بقوع تمرتي صوتاوي معرنت صوري ماين نسهنان تتكايد ساعات سراحن قطبا وعبيتن مهازنتن تحت أغرطن منكاي زي معروينت هلا وطعي كتماتات حلافنتاوي أهلاخنت شركنتن متحققازن سلامن معرنتن هيوتاب لعلم مريت هيوتاب تحت مايات كمون كليما وسرح زبلو 10 شوعات شوطوتاتن 169 ناي تقبار نتبتاتن يتقلل أب زتفلاليا هاجرات زنبرو إيرتراوان زخر مبال 3 عمت ناصنت بزتفلاليا معروق أقبابات يتصنبللهم كاب إمباسي ميديا استرغب حبريتا كم زنتصرو كم أكال نيزي عبي هاجراو مدب أما العالم زركبو إيرتراوان أب حدا مدرخ بمانزا بأكو بيخون بتناصل ساتوفو نحدا سومن زقصل نتفتات ب10 شمونتو قنبت كلتشحن 20 حدا جميروم إز مدب زي كابتوم قدم حجي بمانزا استخايدو نتفتات زسافحن فوليتو حستو زتقاللن كخون كلو بستفلالي أماراتيتات محبراو ميديا كم زفنو اتسترغب حبريتا ينتصر اتي مسنادوتات أب لندن بستخايدة مدب مولع شقنات بانديراي أمبلبلن بأمباسادر استيفانوس هابتمارم كبقسن كله نبرتي كتماتات لندن برمنغهام ليستر مانشستر كوفنتري نوتنغهام نيوكاسل ليفربول ليدسن شيفيلدن مكاينون ببانديراي إرترا أوكيبهم أبقاندي قدناتات سلف مكاين أكايدوم بزيكازي نقعزو ناصنتن موحاس للاونتن اب قعزو زقاطمو تصابوتاتن مسنخلاتن استخفل واغان استسغر مسجدلاتن زنصبارق مدب كمو انت ذكرتات تغادلتن حفاش ودباتن اكال ناي تصنبل كم زخونو كفلت تخايلولهم حقرا محبر دق انستيو إيرترا زوا ماكل بمخنيات الزخري مبل 3 عمت ناصنت زتفلاليه مسنادوتات اكايدوم بعسرا قنبت اب ادراش ماكل بيت صحفت حماده ابستخايده بعل بريزيدنت حماده وزير تخ تسوا ميكائيل نهاجراو ناصنت ابستخايده نويحن مريرن قالسي دق انستيو إيرترا اب تاريخ حزبታት عالمنا حيدت مدارك تطراي زلو جغننت كم زفصما طقيتا حجون كيتزانيا نخل دلوات مهلاون ارغاغيصام حزب إيرترا اب غداي صوتاو معرنت نبزح دحرتات سجيرو معبل الرأي زسرص حبرتسب مخانو طقيسا دما اما عد تمرتي تساتافنت دق انستيو اب كل درجات تمرتن مرغغاصن تودادرنتن معباين اب كولجات كا تساتاف
مساتنتن 45 مئتاويت مبصحو مرأيا نايتي استخايدة قالسن زسارة نقحات مخانو أرديام حماد إزوا مأكل بمغنات زخري مبل 3 عامت ناصنت إيرترا كأربعة قنبت جميرو نتبعال زدمق زتفلالي نتفتات ككايد مسنحو كابتي محبر استرخبا حبريتين نتصر قدم ناصنت اب ገጠራት ዞባ ማእከል ሸፈነ ጽሪ ስተማይ 10 ሚታዊት ጥራይ ዝነበረ ኣብ ዘዋን እዚ ልዕሊ 98 ሚታዊት በፂሖም ወኪል ኤሪና ዮናታን ይዕብዮ ንጨንፈር ሃብቲ ማይ ተወኪሱ ንዘዳለወ ጸብጻብ ሻም ተወልደ ኣብ ዞባ ማእከል ጸገም ጽሪ ስተማይ ንምፍታሕ ኣብ ዝሓለፈ ዓመታት ናጽነት ብዝተኻየደ ሓያል ጻዕሪ ሸፈነ ቀረብ ጽሪ ስተማይ ኣብ ገጠራት 98 ሚታዊት ከም ዝበጽሐ ሓላፊ ምክታል ፕሮጀክታት ጨንፈር ሃብትማይ ኣቶ ግርማይ ተኽላብ ሓቢሩም ቅድሚ ናጽነት ቀረብ ጽሪ ስተማይ ኣብ ገጠራት ዞባ ማእከል 10 ሚታዊት ጥራይ ምንባሩ ዝተቐሰ ኣቶ ግርማይ ኣብ ንኡስ ዞባታት ጋላነፍሒ በሪኽ ሰረጀቓን ምምሕዳር ከባቢ ድርፎን ካብ ዘለዋ 84 ዓድታት እተን 81 ተጠቀምቲ ጽሪ ስተማይ ኮይነን ምህላወን ገሊጹም ቅድሚ ናጽነት ካብ 10 ሚእታው ዘይሓልፍ ስርዓት ቅርብ ማይ ነይሩ ድሕርናጽነት ንርኢ እንድሕር ኮይና ግን ስርዓት ቅርብ ማይ ኣቲለን ዘለዎ ዓድታት 98 ሚእታዊት ማለት 84 ዓድታት ኣለዋና ካብዚኣተን በጀካ ክልተ ዓድታት ካልእ ዘይኣትወለን የለን ሕጂ እውን ኣብ ትግባር እዩ ዘሎ ምናልባት ተሪፈን ዘለዋ ዝበሃላ ኣብ ቡሪታት ድሮ ተበጊሱሎቲ ፕሮጀክት ካልኦት ምሕያሽ ዝግበርለን ዘለዎ ዓድታት እውን ይካየድ ኣሎ ማለት እዩ ካብተን ዓድታት 24 ብፅሓይ ኣውፅዓት 21 ብጀነሬተር 13 ብቦጣት 4 ብናኢድ ፖምፓታት 6 ካብ ዲጋ ማይ ነፍሒ 5 ካብ ዲጋ ተኮር 4 ድማ ካብ ባስካታት ከም ዝጥቀማ ኣብሪሁም እዚ ፕሮጀክታት እዚ ብምውዳዱ ዜጋታት ጽሩይ ማይ ንምርካብ ዝነበሮም ሃልኪ ከም እተቃለለ ደቂ ኣንስትዮ ማይ ንምጉራት ዘጥፍኦ ዝነበራ ግዜ ድማ ኣብ ምዕባል ነፍሰንን ስድራ ቤተንን ክጥቀማሉ ከም ዝሓገዘን ዝሓበረ ጨንፈር ሃብቲ ማይ ዞባ ማእከል ተርእዮ ማይ ወለድ ሕማማት እውን ከም ዘንቆልቆለ ኣፍሊጡም ኣብ ከባቢና ኣስታት 130 ዝኾና ዲጋታት ተሃኒፀን እየን እዚአን ኣብ ምፍታም ናይቲ ዒላታት ዓብይ ኣስተዋፅኦ ነይርወን እዩ ፀገማት ማይ ኣሎ ኢልና ክንዛረባ ኣይንኽእልን ኢና ዝነበረ ድኻማ ዝነበረ ሃልኪ ጉልበት ኣበዳታትን ህፃናትን ኣዝዩ ተማሓይሹ ብኻልኣይ መገዲ ኣብ ዞባ ማእኸል ካብ ዝረአዩ ዝነበሩ ማይ ወለድ ሕማማት ክርአ እንድሕር ኮይኑ እውን ኣዝዩ ኢኖክዩ ምናልባት ሙሉእ ተወዲኡ ክትብል ኣይትኽእልን ኣቶ ግርማይ ተኽላብ ኣብ መወዳእታ እቲ ዝተዓመ ስራሕ ዓብ እኳ እንተኾነ ኣብ ከተማታትን ገጠራትን ዞባ ማእከል ኣብ ቀረብ ገና ሕፅረት ስለ ዘሎ እቲ ዕደላ ብርትዓዊ ምቕርሐ ይሰላሰል ምህላው ብምጥቃስ ውሕሉል ኣጠቓቕማ ምዝውታር ኣገዳሲ ምዃኑ ገሊጹም تمالي عسرا قنبت أمو الشبي مأكلات زباتات قاش باركا مأكل دوبن بستقبرن ناي لاباراتوري مرمراتات 19 زيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيت اللهم نساتهم دما 11 أبزوا قاش باركا مالت 6 علي قدر 4 عبادي بارا 1 بارنتو 6 أبزوا مأكل كمون كلتا أبزوا دوبوب مالت 1 أب من دفرة 1 دما بعد دخالات توشيبهم زيزون حيوم بز مسارت على الله قصري بكورونا فيروس تلخف زيقاتات كسابلومي 3900 شدشن بتحلو 3700 كابزيوم حاوي مستفانو 14 بمستفليو 209 كلتن دما جنا هوسبيتالات تعاقبهم زركبيوم منيستر تعنا عسرا قنبت كلتشحن عسران حدن دحر زحات على المساقريت أقراو زيناتات حيزاكم اللسوكمي مكتالكم كتقصلو دقيمة بخبر عدم
ኣብ ዜናታት ወፃኢ እስራኤልን ፍልስጤማዊ ምንቅስቃስ ሓማስን ንክልተ ሳምንታት ዝቐፀለ ግጭት ንምግታእ ዝሕግዝ ምቁራጽ ተኽሲ ክገብሩ ተሰማሚዖም እቲ ብመንጎኝነት ግብፂ ዝተበጽሐ ስምምዕ ናብ ሎሚ 21 ጉንበት ካብ ዘውግሕ ለይቲ ተግባራዊ ከም ዝኾነም ሰበስልጣን ምንቅስቃስ ሓማስ ገሊጾም ዘለዉ እስራኤል ነቲ ካብ 10 ጉንበት ኣብ ወሽመጥ ጋዛ ከተካይዶ ዝጸንሐ ደብዳብ ከተቋርጾ ካብ ማሕበረሰብ ዓለም ተደጋጋሚ ጻውዒት ከቐርበላ ምጽንሑ ዝፍለጥ እዩ በቲ ደብዳብ ዝበዝሑ ፍልስጤማውያን ዝርከብዎም ልዕሊ 237 ክቕተሉን ከለዉ ኣስታት 1900 ካልኦት ከም ዝቆሰሉ ጸብጻባት ይጠቕሶም እዚ ኣብ ትሕቲ ቅርጺ ወሽመጥ ጋዛ ከቢድ ዕንወት ዘውረደ ደብዳብ ድሕርቲ ኣብ 2014 ዝተኻየደ ተመሳሳሊ ፍጻሜ ዝዓበየ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ዘውረደ ኮይኑሎም ትማሊ 20 ጉንበት ኣሜሪካ በቲ ቻይና ሰፊሕ ክፋሉ ልዕላዊ ግዝኣታ ምዃኑ እትገልጽ ባሕሪ ደቡብ ቻይና መርከብ ውግእ ከም ዘንቀሳቐሰት ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ገሊጾም እታ መርከብ በቲ ማያዊ ኣካል ብዘይ ፈቃድ ክትሓልፍ ኣብ ዝፈተነትሉ ብኣባላት ሓይሊ ባሕሪ ቻይና ከም እተዓክተት እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ሓቢሩሎም ይኹን እምበር እታ መርከብ ልዕላዊ ግዝኣታ ቻይና ከም ዘይጠሓሰት ኣሜሪካ ገሊጻ ዝሰፍሐ ክፋል ባሕሪ ደቡብ ቻይና ኣካል ልዕላዊ ግዝኣታ ምዃኑ እትምጉት ቻይና በቲ ማያዊ ኣካል ንዝካየድ ምንቅስቓሳት ብዕቱብ ከም እትከታተሎ ይፍለጥ ኣሜሪካ ረብሓታት ናይተን መሻርክታ ምዃና እትገልጸን ኣብቲ ማያዊ ኣካል እጀታ ከም ዘለዎን ዝምጉታ ኢንዶኔዥያ ማሌዥያ ፊሊፒንስ ቪየትናምን ብሩኔይን ንምሕላው በቲ ከባቢ እትገብሮ ምንቅስቓስ ኣዛይዳቶ ከም ዘላ ናይ ቀረቢት ዓዘብቲ ይጠቕሱም ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ዝርአ ጂኦፖለቲካዊ ረብሓታት ዝጠንቁ ምትፍናን በብእዋኑ እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ኣብ አንታርክቲካ ብ19 ጉንበት ግዙፍ እምባ በረድ ተገሚዑ ናብ ባሕሪ ከም ዝኣተወ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣረድዮም እዚ 170 ኪሎ ሜትር ንውሓትን 25 ኪሎ ሜትር ጎንን ዘለዎ እምባ በረድ ኣቐዲሞም ኣብቲ ከባቢ ካብ ተገምዑ ኩምራታት በረድ ዝዓበየ ምዃኑ ተገሊጾም ጠንቂ ናይዚ 4320 ኪሎ ሜትር ዝስፍሓቱ ኩምራ በረድ ክሊማዊ ምምዝባል ዝፈጠሮ ምውሳኽ መጠን ዋዒ ምዃንዮም ክኢላታት ኣከባቢ ኤውሮጳ ዝሕብሩ ዘለዉ ኣብ አንታርክቲካ ምግማዕ ኩምራታት በረድ ክኽሰት እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቐሱ ጸብጻባት ዝሓልፈ ወርሒ ለካቲት 1274 ኪሎ ሜትር ስፍሓቱ ኩምራ ከም እተገምዐ የረድኡ ብሰንኪ ዓለማዊ ዋዒ ምከት ኩምራታት በረድ እናወሰኸ ይመጽእ ብምህላው ከስዕቦ ብዝኽእል ብርቱዕ ዕለቕለቕ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከይወርድ ስጋት ኣሎ ኣብ ኣህጉር ኣፍሪቃ ወራር ባልዓትን ጻህያይን ኣብ ሕራሻታት ዓመታዊ ናይ 3.5 ትሪልዮን ዶላር ክሳራ ከም ዘውርድ ሓድሽ መጽናዕቲ ሓቢሩ ዝበዝሐ ካብዚ ቁጠባዊ ክሳራ ጻህያይን ምእላይ ንጉልበት ሰብ ዝግበር ወጻኢታት ምዃኑ ዝጠቐሰቲ መጽናዕታዊ ጸብጻብ ሓሳኹም ባልዓትን ንምጥፋእ ዝግበር ወጻኢታት እውን ዓመታዊ ኣስታት 40 ቢልዮን ዶላር ከም ዝግመት ኣፍሊጦም እንተኾነ ግን እቲ መጽናዕቲ ሕማማትን ባልዓትን ንምቁጽጻር ንመድሃኒትን ካልእ ምስኡ ዝተኣሳሰር ወጻኢታትን ኣብ ግምት ዘእተወ ስለ ዘይኮነ እቲ ቁጠባዊ ሃስያ ካብቲ ዝተገልጸ ከም ዝልዕል እዩ ዝሕበር ብዘንኪ እዚ ተርእዮታት ብቐዳምነት በኣሉታት ተጸልወት ሃገር ናይጀርያ ምዃና ዝጠቐሰቲ ብምውህሃድ ኣብ ጋና ኬንያ ብሪጣንያን ስዊዘርላንድን ዝመደበሮም ተመራመርቲ ዝተኻየደ መጽናዕቲ ኣብ ናይጀርያ ዓመታዊ ናይ ኣስታት 1 ትሪልዮን ዶላር ክሳራ ከም ዘጋጥም ኣፍሊጦም ጸረ ባልዕን ሕማማትን ተባሂሉ ኣብ መሬት ዝንስነስን ዝንጸግን መድሃኒታት ኣብ ኣህጉር ኣፍሪቃ ካብ ጥቕሙ ጉድኣቱ እናዛየደ ይመጽእ ከም ዘሎ ዝጠቐሰቲ መጽናዕቲ ኣፍሪቃን ሓረስቶት ኣብ ባህርያዊ ድቑዕን ጸረ ባልዕን ዝተመርኮሰ ሕርሻዊ ንጥፈታት ከካይድዩ ዝጽውዕ ክቡራት ተኸታተልትና ነሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ኣርእስታት ዜና ክደግመልኩም መራሕቲ ቡርኪና ፋሶ ሃንጋሪን ሞንጎልያን ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም ኤርትራ ኣብ ምስማር ሸቶታት ሚሌኒየም ዓበይቲ ዓወታት ተጎነቱ ኣብ ወጻኢ ዝነብሩ ኤርትራውያን በዓል ናጽነት ብዝተፈላለየ ምዕሩግ ኣገባባት ይጽምብልዎ ኣለዉ እስራኤልን ፍልስጤማዊ ምንቅስቓስ ሓማስን ምቁራጽ ተኽሲ ክገብሩ ተሰማሚዖም ኣሜሪካ ብባሕሪ ደቡብ ቻይና መርከብ ውግእ ከም ዘንቀሳቐሰት ተገሊጹ
أب أنتاركتيكا جزء إمبابرة تجمعه نبحري كم زعته تغاليح حدرا من اساي نببط حلمو عركة مازناي كتلو تلمو وربلي تحزاتي وربلي كتقباتي وربلي سنبدأ تنبع الواري